رحم کیتی, بڑے بچائے, بڑی مہربانی کیتی, ذرا ہت کوئی میری دعا آئی اللہ تعالی اس کو بچایا جس کو میں بچ کے آئی. حضور ٹر پے نے نہیں دسیا میں کون ہاں, پچھوں وقت آواز دیتی گل سنو, گل سنا ہے کی گل ہے, سارے راہ اپنے رونے رونے, تینوں نہیں پوچھا خیر گھر ہوندے کون ہو, تہاڈی تعریف کے وے, فرمایا ماں پوچھ بیٹھی ہے ہوں جھوٹ میرے لائق نہیں, میں وہی محمد ہے جس کو ڈر کے مکہ چھوڑے. تسی انسان جنہ مرچا چٹا پی کے ملائیاں, تسی انسان جنہ کھاد نمک ملا دیتا, تسی انسان جنہ کدے پورا نہیں تولیا, تسی انسان جنہ تکبیر بھی مرغیا تے کدی نہیں پھیری. بے شک بے شک آج میں دیکھو تو مرغا کری گیا, میں کہ یار تکبیر پھیری کرو تو میں ادھر کھڑوتا, کعبہ ادھر ہو میرے منہ کر کے بسم اللہ اللہ, میں کہ یہ رکھ لو تو بہت بڑا. یعنی اسی سوچنا ہے کہ حضور دی جماعت تریڑ بندے تے کیتے, پر کدی میری زندگی پڑھ کے تو مرد نہیں, کدی سمیہ دی زندگی پڑھ کے نہیں, یہ دے پیر دو اٹھا نال بدے گئے, ابو جال دو اٹھا نال پیر بدے نظر تو سمیہ دے, تے کہنے لگا بی بی نبی دا نا چھوڑ, اور ساتھ ورنہ ورنہ دا کی مطلب, میں دو اٹھا دی کنڈ ڈنڈا مارا گا کہ کدے دوڑے گا کدے دوڑے گا, تو میں لتاں چڑ جان گیا. فرمایا دوڑا کے ویک لے, لتاں چھت سکدیاں پر سمیہ نبی تو پھر نہیں سکتی. اتھے میرے نبی فرمایا فت برو یا آلہ یا سرو فین نما کم الجنا, اے بی بی سمیہ اے آلہ یا سر میرا تہاڈے نال وعدہ آ رہا, میں جنت جدوں تک نہیں جاؤں گا جب تک پہلے تسی نہیں جاؤ گے. میرے نبی کی تعلیم ہے. اتھے میں بات کر رہا سا کہ جبریل دیدی کوڑی ہے, وہ بھی جان بارے وہ بھی چار ٹنگ فرعون کے گھوڑے دیا بھی چار ٹنگ پر سجان والے سچانے, اگلا سوار ہو رہے پچھلا ہو رہے, اگلے دے پیر نال سم نال جڑی مٹی لگے او سر سب او سرل ہو گئی, انہیں چا لئی, انہوں نہیں پتا اگلا جبریل ہے, انہیں ویکیا سوار دی سواری بڑی کرما والی رکھی زمین تے سردا پیا اگے, انہیں چک لئی مٹی سوال لئی, جہے موسا علیہ السلام تور دے گئے کتاب لین واسطے, وَإِذْ وَعَدْنَا مُوسَىٰ أَرْبَعِينَ لَيْلَةً ثُمَّ اتَّخَذْتُمُ الْعِجْلَ, اس تو بعد چالی دن کی چھٹی قوم کو لین گئے کتاب, پچھے کتاب لین گئے تے پچھے ساوئی اوہی جبریل دے کوڑے دی سم دی مٹی پوری قوم دا سونا اکٹھا کر کے گایا, گال کے سونے دا بت گاں دے بچے دی شکل, ایک بت بنایا گاں دا بچہ, بچڑا بنا کے جبریل دے کوڑے دی سم دی مٹی اُدے موٹ پائی, جدو پیدا گیا تے اس سونے دے بت دے بچڑے وچ جان آ گئی, جتھے جبریل چڑھے اس بوڑی دی مٹی بت وچ پاوے تے بت وچ جان, تے اس رسول دا کی شان ہے جدے پیر چم کے جبریل جگاندا پیا سی, انہوں ماری بیٹھے وہ مر گیا تے جبریل دی پیراں دی مٹی چا کے سونے دے بت وچ پئی تے سونے دا بچڑا بولن لگ پیا. کچھ خیال کر, یہ شان ہے خدمتگاروں کی, سرکار کا عالم کیا ہو. دوستو میں بات تو چھڑی سی لیکن درمیان چاہ گئی, ہوں بات رکن والا کون, وہ اغرقنا آل فرعون وانتم تنظرون, اسا غرق کر دیتا فرعون تسی میں دے پیسو, وَإِذْ فَرَقْنَا بِكُمُ الْبَحْرَ فَأَنْجَيْنَاكُمْ, جدو اسا پار دیتا دریا نو بحر نو سمندر نو اسا پار دیتا تے غرق اسا تم نجات دے دیتی, اور پاڑیا کہ اللہ تے پھر سوٹا کیوں مروایا. سونے ہاتھ تیرے حرکت ساری اپنی سی, کیونکہ میرا ہاتھ کوئی نہیں, یہ ہاتھ منسوخ کے جسم بھی ایتک مولوی صاحب آنے نا سارے اور بھی وہ آئے ہوئے ہیں, او
وہ مولوی صاحب کی ہمیں اچھا میں اللہ کو ڈھونڈ رہا ہوں, جس دن اللہ مل گیا میں اس کی لتاں پھاڑ لاؤں گا. یہ بندے کا کام میں لتاں پاؤں گا. انہوں کسی کیا مولوی بندے کا پتر بان کی لت کوئی نہیں, وہ پیر کوئی نہیں, جی جسم منے گا تو شکو پر ہو جائے گی. اس کے جی موسا علیہ السلام کا گمتی نہیں سی پہ یا اللہ تو مجھے ملے تو میں تیرے بیٹا کا دودھ پیواں. مولوی جی وہ جاہل سی, تسی خیر نال کون ہو؟ ایک کفر بت بیٹھا پھر تابیلا پہ تبھی غلطی ہو گئی, انسانی سوچ ہی نکل گئی. جو اللہ کے پیرن پڑی بیٹھے, ایک پیر صاحب بڑے سن بڑے بڑے اجن سنگھ بڑے نے, انہوں نے لوگ مننا نہیں تو تبھی انہوں نے دسو میرے کہ خود اللہ میرا نام لائے. انہیں کیا پادر دیا پترا اللہ. اس ایک پنڈ چ مجھ زیبا ہوئی سارا کھڑا خرید کے ایک موچی نے کیا بہت ایک کوئی بڑا جہا خسا بڑا دے پوری کھانا ایک. انہیں پھر ادھر رکھ دیتا اپنے چیلے نو کہنے لگا بھی جہے مینو نہیں منتے انہوں نے صبح سارے سہری ویلے زبردستی جلوس کٹ کے میرے حجرے کا دروازہ پن کے اندر لیا. انہیں سارے پنڈ دسیا بھی میرے پیر صاحب اللہ ملنا آتا تھی منتے نہیں ہو, اب میں تم کر دکھاؤں. انہیں جلوس کٹیا مودی صاحب کا پیر صاحب کا دروازہ بنیا نا کہ انہیں پیر آ جاؤ سالما انہیں تو میرے کو اللہ آیا سی گل والی چھیڑی نہیں تو سر کے شور پا دیتا. اللہ ترکھا نال جلدی نال نکلیا, ایک خسا اتنے رہ گیا ایک پا کے چلا گیا. انہوں نے بھی ویکیا بھی ایڈا وا خسا بندے کا نہیں ہو سکتا پوری مجھ دیکھ. تھی بھی تھوڑا جہا دھیان کرے گا جی پیروں کو بچیا کرو. کسی نے میں پوچھا تم کتنے مریض آ کے ڈنگے شریف سدکے بوجنی کے نالے ڈنگا نالے شریف مرید ہونے بھی تو کسی سدھے کا ہو. اس کا مرید بنے دار تیرے اللہ جی چہرے تے نظر پوے تے بے سخت منہ چ نکلے اللہ. اسی واسطے تسیاں نے سلطان بہو کی قبر تے جانے رات ہی اللہ اللہ شروع ہو گئے. جانور بھی کرتے ہیں حق باہو بے شک باہو. سارے ڈب گئے فرعون اور ساری جماعت ڈب گئی. اللہ بندہ دیکھ سارے ڈبے پے نہیں, ایک بندہ موسا کی قوم فرعون کی قوم چ ایک بندہ نہ ڈبیا. سارے ڈب گئے ایک بندہ پیا پھرے. موسا نے السلام عرض کی یا اللہ او بندہ بھی اسے پارٹی کا تھی کہ جنتا پہ. اللہ فرمایا موسا غور نال ویخ کر سن ڈوب دیا شرم آ گئی. اللہ کی کیتے فرمایا تیرے وانگو پگ بن پے تیرے وانگو سوٹا پھڑ کے چوہا پا کے موسا کا نکال بن کے دروٹیا فرعون دی جماعت نو خوش کرتا سی وہ موسا بنا کے تانے تنزا کرتے سن. اصل شرم آ گیا لباس ساڑے یار کا پانا سی. اس نے یہ بھی حیا آیا بل لباس موسا کا اسی تسی کیوں بیٹھے ہیں تم چمے تیاسی نے کمری والیا تیری عزت کے پیرے دار بیٹھے انہوں کا سی پر لباس موسا کا سی. سارے نالوں کی کرے گا رے دو زخم میں تو کیا میرا سایہ بھی نہ جائے گا. دو زخم میں تو کیا میرا سایہ بھی نہ جائے گا کیونکہ رسول پاک سے دیکھا نہ جائے گا. سارے ڈوب گئے وہ ڈوب گئے پر موسا کی قوم جتیاں جو ریت پئی نیل کو دریا ایک قوم ڈبدی پی ایک جتیاں پی چارے پر کون ڈب گئے عملہ والے لنگ پار گئے تے کوئی غافل وہ تے کھان دے غلام فریدا ڈبڑ نہ دے من اندے کامل پیر جنا دے. اردو دی کتاب کرامات اہلِ حدیث فقیر دے کولے مولوی عبد المجید سودری مولوی احمد علی لاہوری شیراں والے کا داماد اہلِ حدیث اپنی کتاب کرامات اہلِ حدیث لکھتے ہیں. مولانا غلام رسول قلعہ میاں سنگھ اہلِ حدیث حجامت کرا رہے ادھے سر دے وال کٹے جدی علی باقی
آپ کا حجام نائی رو پیا. فرمایا تو کیوں رو رہے؟ حضور میرا بچہ لاپتا ہو گیا ہے. کتنی مدت ہو گئی؟ کئی سال ہو گئے بیٹے دی زندگی موت کی کوئی خبر نہیں. قلعہ میاں سنگھ حافظ آباد سے گزرا والے کے درمیان حجامت پہ کروان مولوی صاحب نائی رو پیا. فرمایا حجامت چھڑ دے. اس کے جی میرا دکھ سی برداشت نہیں ہویا. پتر دی جدائی صدمہ مینو تازہ ہو گیا. میں بات کر بیٹھا. ماشاء اللہ ماشاء اللہ بھائی اپنے سارے عظیم خطیب عظیم مہمان علامہ سید حسین احمد مدنی فاضل مدینہ یونیورسٹی تشریف لائن پہ الحمد للہ اپنی بھائی مل لینا بعد ملنا ضرور ملنا آر دوستے کے سلسلہ معطل نہ ہوئے. میری بات سے غور کرو. سب حضرات تشریف رکھیں. یہ اچھا ہے بہرحال سادات کا احترام واجب ہے اور کسا نے اس ٹھیک کیتے لیکن سارے حضرات تشریف رکھو. میں جڑا مینو علامہ عمر یاسر علوی صاحب نے ٹائم دیتا سی وہ ٹائم اوور پہ آتا یا تو وہ ٹائم دینا پاؤ سی. حضرات بات اب کر رہا تھا میری آئے نی لکھ ایک قوم ڈوب رہی ہے ایک ریت جھاڑ رہی. وجہ کی کہ بے مرشدے ڈوب گئے عملہ والے لنگ پار گئے تے غافل ہوتے کھان دے غلام فریدہ ڈبڑ نہ دے ون ہوں دے کامل پیر جنا دے. چھائے بے نسبت نوں پانی نظر ہی نہیں آیا بے نسبت ہوتے کھا رہے. میں بات پچھو کر رہا سر کہ ام المومنین سیدہ طیبہ طاہرہ میرے رسول دی با وقار اور مومنین دی ماں سیدہ نے پوچھا عطاس مان دے ستارے دے برابر بھی آپ کی امت تو کسی دن دیکھی ہے؟ میرے نبی کریم فرمایا ہاں عائشہ ایک بندہ میری امت آیا ستارے دے برابر. یقین ستارے دی گنتی بھی میرے رسول نو پتا ہر امتی دے عمل دی حیثیت کل اے ملوم فسیر اللہ عملکم و رسولہم. عمل کرو میرا اللہ فرما رہا تو اڑا اللہ بھی دیندا ہے تے جنہ دا رسول ہے انہاں دے عمل بھی دیندا ہے. فرمایش آسمان دے ستارے دے برابر نیکیاں میرے عمر کی. جواب رسول سن کے سیدہ چپ کر گئی. حضور فرمایا شاد کچھ سوال آقا جو سوال سی جواب مل گیا. فرمایا شاہ جو تو چاندی سے پوچھ آقا میں پوچھ لے ستارے دے برابر کون نے کیا تھا حامل تو سا میری چاچی عمر دا نہ لتا. فرمایا شاہ او پوچھ جو تو چاندی آقا یہ پوچھے سی کہ کون ہے کتنی دیکھی ہے. فرمایا پھر تو نہیں دستی تو میں دسا تیرے دل دی خواہش کی تو کی چاندی سے تیرا خیال سی آسمان دے ستارے دے برابر تیرے باپ ابو بکر دیا نے کیا صدق کا یا سیدی یا رسول اللہ تسا سچ کیا خیال آیا مسلمان نیک کو بد پہچان جاتے ہیں اور محمد آدمی کے دل کی باتیں جان جاتے ہیں. عائشہ عمر کی ساری عمر تیرے ابے دی غار دے ایک رات کے برابر ہے. مکے چ لکھے مدینے شریف چ 50,000 ہے. آج مکے تے مدینے دی ساری سروس رلائیے
تے عمر دی ساری عمر تیرے ابے دی غار دے ایک رات دے اے مکے چ بھی نہیں تے مدینے چ بھی نہیں اتنے تے کہنا مکے دی نیت کریں کعبے دی کریں مدینے دی نیت بد نیتا اے بھی پتا کریں کعبے دے وچ لکھ نماز ہے کعبے دی حویلی چ جنت کوئی نہیں حتیم بھی ہے رکن یمانی بھی ہے حجر اسود بھی ہے میزاد رحمت بھی ہے اس دے اندر خلاف کعبہ بھی ہے مقام ابراہیم بھی ہے زمزم بھی ہے صفا مروا بھی ہے کعبے دی حویلی چ جنت کوئی نہیں جنت میرے مصطفیٰ دے مدینے بھی اسے واسطے منع کرنا مدینے دی نیت نہ کری جنت میرے رسول دی جس زمین نے پیر تمہیں ماں بہی نہ بہتی ممبری روزا تم ریاض جنا ہوتی ہے عبادت کی کافی مدینے میں ایمان کی ہوتی ہے تصدیق مدینے میں بس مقام پہ غور کر حضور فرمائے عمر دی ساری عمر میرے ابو بکر دی غار دے ایک رات کوئی معمولی بندہ نہیں لو کان آبادی نبی لکانا عمر اگر کوئی نبی ہوتا تو عمر ہی ہوتا لا کر لا نبی آبادا 22 لاکھ مربع میل دفاع پوری دھرتی تے ہر بندے نو شیطان چھڑے گا میرے نبی فرمایا گا درد ہے شیطان تے عمر دے سائے ہونے یہ پھر شیطان من سلے عمر اور ویکھ لو میں ادو دی گل نہیں اج تک عمر دی حیبت برقرار ہے حضور فرمایا جب تو مدینے سے نکلنا ہے نا تینوں ویکھ لے شیطان وہ دی ضرورت نہیں تیرا سامنا کرے وہ پچھا منہ کر کے تے نس پہ تینوں برداشت اج تک تی حیبت عمر دی برقرار ہے اللہ تینوں مدینے شریف لے جائے تے روضہ رسول تے ویکھنا چنگے چنگے لمے داڑی والے شیطان کن کر کے کھلوتے ہوں گے کیونکہ عمر نیڑے نہیں لگن دینا آج تک عمر کی حیبت قائم شیطان روزے دے نیڑے نہیں لگتا ڈنڈ کر کے کھلوا ہے یہ عمر کی ساری عمر تیرے بابے کی ایک رات دے کتنے گل نہیں مکی صدیق اکبر نے فاروق اعظم نے آ کے کیا عمر حضرت عمر نے کیا صدیق اکبر میرے سودا کر میری ساری نماز روزے فتوحات میرے جہاد زکات خیرات جو عمل عبادت کا میں کمایا وہ سارا میں تینوں دے دینا غار دیا تر رات تو جیڑی مرضی ہے ایک میں نے دے دو رات بھی رکھ لے ایک رات مینوں دے نماز روزے اتنے آنے نبی کا خیال آ جائے کہ نماز ہوں دی عمر آندہ رب دی پڑی تو لے لے نبی ویکھن والی ایک رات دے چا رحمہ بوبا خانہ کعبہ محراب اجیرے عاشق رہنی صدا وچ مستی تے کرن دیدار ودھیرے بروے وائزے نادا چیدانی سر مستارا وگر یا بم خریدار شرو شم دین و ایمارا عمر آندہ رب دیا پڑیاں لے لے نبی ویکھن والی رات عطا فرما اے افضل البشر جس نبی نو اکلیا ویکھیا جس نبی نو تر رات اکلیا ویکھیا افضل تے جس اللہ نو اکلیا ویکھیا تو مثل بشر جڑا نبی نو ویکھے افضل البشر تے جڑا اللہ نو ویکھے مثل بشر مولا کائنات کیوں خرم اللہ وجہت القریب علی کرم اللہ کسے صحابی تے سوائے مولا علی دے کسے دے نا تے کرم اللہ ہوا جو نہیں آئے گا کیونکہ اس اثر دی نواز حضور فرمائے میں آرام کر لائے علی یہ نہیں آکے سو رہے میں علی نماز پڑھنی ہوں اے لو یہ صحابیاں کو سکھ رہی ایمان تے سکھ صحابیاں کو لتومنو باللہ و رسولے وتعزروہ وتذکروہ وتسبحوہ کیوں نہیں مولا علی کیا کہ میں اثر پڑھنی ہے کیونکہ یا ایھا الذین آمنوا استجیبوا للہ ولرسول اذا دعاکم ایمان والے ہو ماں بلاوے تے نماز پڑھ دیا توڑ دیو
ماں بلائے تے نماز پڑھ دے آواز سن جاؤ تے ماں دی آواز تے نماز توڑ دیو اور رسول بلاوے تے چھوڑ دیو توڑ تے چھوڑ کے فرق ہے توڑ کے جتوں توڑیے اتوں نہیں پھر مڈو پڑنی ہے تے چھوڑنی ہے جتوں چھوڑ کے نبی بلایا اتوں چھوڑ کے چلا جا نبی دے سن کے جتوں چھوڑ کے گیا اتوں اگوں پڑھنی شروع کر دے حضرت علی نے گانا بنایا کہ میں نماز پڑھنی کیوں کہ اتی اللہ وادی الرسول اور میں رسولا فقد اتا اللہ اے کون ہے انا مدینت العلم والی ان بابو ہا نبی شہر علم علی باب علم اتنا علم ہے کسی سوال کیتا کہ حضور فرمایا انا مدینت العلم والی ان بابو ہا تہاڈے بارے فرمایا پھر تسی جانتے ہو کیڑی کیڑی چیز بچے دین دی کیڑی شے انڈے دین دی او دا خیال سی جنے شروع کر دے گی گاں بچہ دے گی مجھ بچہ دے گی ڈاچی بچہ دے گی مولا کائنات نے فرمایا جس جانور دا تن جسم تو باہر ہوئے گا وہ بچے دے گا جس دا جسم دے اندر تن ہوئے گا وہ انڈے دے گا انا مدینت العلم والی ان بابو تھا اتنا مولا کائنات حضرت مولا علی کے دروازے پہ آیا نا سائن روٹی تھی میں بھوک لگی کھانا چاہیے حضرت علی کمر نو بلا کے فرمایا غلام نو اور میری روٹی نو دے حضور روٹی بدی کچاوے نال فرمایا کچاوے سمیت دے کچاوا اٹھ دی کڑ دے فرمایا اٹھ بھی دے اٹھ اٹھا دی قطار وچے فرمایا ساری قطار ہی دے دے بس قطار پھڑا کے کمر غائب ہو گیا تین دن لبے ہی نہیں چوتھے دن متے لگا فرمایا تین دن بغیر اجازت تو کتھے رہے ہیں آخر تہاڈے کولو ڈر گئے ہیں میں میرے کو کی ڈر گیا انہیں روٹی منگی میرے منہ نکل گیا کچاوے تھے سفر میں کچاوا دے میں کیا بیٹھا اٹھ دی کڑ تے تسا فرمایا لاوی نہیں اٹھ پڑا میں کہ جی اٹھ کٹھا دی کتار تسا کہ باہر میں کڈی ساری کتار میں کہ اج مولا علی دی سخاوت جوش وچ تے نٹ جا کہ تے بندہ کہ تے اٹھ سنبھالے گا کون میں نے کوئی نوکر دے تسی میں نو ہی نہ دے چھڈو مارے کے تو نین ہے وہ پاس کچھ تے رکھتے نہیں کل جہاں کی نعمتیں ہیں ان کے خالی ہاتھ میں حضرت مولا کائنات کوئی بہانہ نہیں بنایا تھا حضور عرب کر رہے سورج چھپ رہے ہیں سورج غروب دے قریب وہ دے حافظ ہو والا صلوات و صلات البستو عبادت کرو نماز دی اور اثر دی تقید وقید لیکن ایک پاسے کی ہے کہ میں تے رسول فقد آتا اللہ اور کدی چھوڑیے تے کدی منیے آ گئی جانی شکنجے اندر جو بے لڑ مغلنا رو آکھے اجر محمد اجر میں تے من اج ویکھنا کی بنتا ہے ہم سورجا ڈب جا نماز گر قضا ہو پھر ادا ہو اور نگاہوں کی قضا ہے کب ادا ہو مولا علی نے ماری تیری نیند پر نماز وہ بھی عصر جو اعلی خطر کی ہے پس ثابت ہوا جملہ فرائض فروع ہے اصل اصول بندگی اس تاجور کی ہے اصل اصول بندگی اس تاجور کی ہے سورج ڈوب گیا افسوس لگا آنسو آئے کہ نماز قضا ہوئی ہے سورج للکا رہے ایک گرم قطرہ رخ مصطفیٰ پہ گریا نگاہ رحمت کھلی فرمایا ماں تب کی کیا لیو پھوڑے تین روار والا روئے نماز کی قضا دی فکر ہے تسی بھی روئے ہو اللہ دے فضل نال دکاندار آیا تھے کہ جماعت سلام پھر گیا رو پہ کی اچھے نماز ہو رہ گئے جماعت تو رہ گئے انہوں نے کہتے پھر چلو پڑھ لے ویلے سے رہ کر ٹائم مقرر سوا پانچ بجے اثر ہو گئی تے لیٹ کیوں آئے اور روندہ پہ رکھنی روندہ اس گلو نہیں کہ جماعت کے ثواب تو رہ گیا روتا اس گلے آنا پیچھے سے امام دے اللہ اکبر نیت کے پیچھے حساب کر لیں دے سر وہ تو رکوع سجود امام دی آواز تے کر لیں سر پیچھے میں حساب دکان دا کر لیں دا روتا ہے تے حساب دے ٹائم وقت کرنا کو دیتے نماز دا وقت کرنا
اسی بھی رونے آئے نہ کمان مولا علی رویا اسے دا پتر دشتے کربلا وچ سارا پروار لٹا کے تے دسیا کہ جے کر لبدی باج نماز بخشش تیولی آئی تے پھر پاک حسین نے یار سجدے اندر تے گردن کیوں کٹوائی حضور نے کہا چشم رحمت کو کہ تجھے ماتب کی کہ یاری علی تے نوار والا کون ہے آقا سورج ڈوب گئے حضور فرمایا قضا پڑھنی ہے کہ ادا یا رسول اللہ قضا تے تا ہوے جے پتر کھڈا دیا قضا کی قضا تا ہوے جے کاروبار وچ قضا کی یہ تے قضا نہیں میں تے تیری وفات تے نوں دیندا پیا میری قضا نہیں میں قضا دا قائل نہیں حضور نے سورج پر انگلی اٹھائی اللہم ان علی فی طاعتک و طاعت رسول یا اللہ جلی تیرے تے تیرے رسول دی اطاعت وچ انگلی اٹھی تسی آتے سورج ڈب گیا ڈبدا نہیں الشمس و والقمر و حسبان و نجم و شجر یسجدا جدو تیری نگاہ تو جل ہوندا کہ رب دے عرش دے سامنے اللہ دا سجدہ کرتا ہے سورج چھپن لگا میرے نبی دی انگلی اٹھ گئی ہزار فرشتے جن کھینچ کے لے جا دین آج میرے نبی دی انگلی دی پاور ریموٹ کنٹرول کائنات ہے میرے رسول دی انگلی سورج پوچھے یا اللہ تیرے رسول دا حکم آگے فرمایا میری قضا کری میرے رسول دا حکم قضا نہ کرے سورج واپس آیا مولا علی اثر پڑھ لے حضور فرمایا اثر پڑھ لی پڑھ لے فرمایا جائے ادا دے بدلے ادا ہو گئی پر جنی دیر مینوں ویندے ہیں اس نماز نوں فرار فوش کر دتے اور مینوں ویندا رہیا ان کرم اللہ وجہک الکریم میرے رب تیرے چہرے نوں عزت دتی جتنی دیر کوئی کعبہ ویکھے گا اور تین کی عبادت لائق لکھا جائے گا اور جتنی دیر علی کوئی تینوں ویکھے گا اور تین بھی خدا کی عبادت لکھا جائے گا تو نبی نو ویکھن والے کا چہرہ ویکھنا بھی خدا کی عبادت ہے تے نبی دا عبادت وچ خیال آ جائے اللہ فرماتا وقت سب کے پھول و بکرتا واسیلہ پہلے عزت مصطفیٰ نو اپنے اندر بسا پھر میری تسبیح پڑھ پھر شیر محمد بھی بڑھ جائے گا میرے علی شاہ بھی بڑھ جائے گا پھر شمس العارفین بھی بڑھ جائے گا جب میرا رسول تیرے اندر عزت نال ہوے گا تیری زبان کی عزت اندر ہوے گی تو آج عظیم شان اجتماع اہل سنت نوائندہ اجتماع اور ساڈے عظیم خطیب حضرت علامہ سید حسین احمد مدنی فاضل مدینہ یونیورسٹی الحمدللہ بالمشافہ ملاقات پہلی مرتبہ ہوئی خطابات کا کئی مرتبہ اس طرح کے بھی سنن کا اتفاق ہوا بڑی ذمہ واری نال اور بڑی درد مندی نال اپنے مسلک نو پیش فرما دیں دعائے کرو کہ اللہ تعالیٰ انہوں نے علماء دیا عظمتہ نو برقرار رکھے انہوں نے حمتہ نو قائم رکھے انہوں نے انہوں عمل اضافہ فرمائے علم و فضل اضافہ فرمائے اور اے لوگ جن اس محفل دے تمام تنگواد نے ملک محمد خان صاحب حاجی حفیظ اللہ صاحب نے دے پائی اور مولانا خالد حسین دے رفقا اللہ تعالیٰ نے جس میں سلامت رکھے جتنے آئے ہو تے حمد اللہ جتنے آئے ہو جنتی ہی آئے ہو اللہ یشکا جلی سن آسر و دعوانا الحمد اللہ حضرات گرامی تسی خطیب پاکستان خطیب عرب و عجم شان شریف خطابت حضرت علامہ مولانا الحاج قاضی منظور احمد صاحب چشتی گوڑوی مدد ضلع لانی کا آرمانہ و حق کارنا خطاب سن رہے ہیں آپ نے نعرہ تکبیر لاجپال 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 لاجپال
ابو حنیفہ اور احمد رضا ہمارے رہنما، رہنما.